بسم الله الرحمن الرحيم. میݙی حاضری ہو چکی ہے۔ صرف میں خراج تحسین پیش کرینداں اپݨے برادر اصغر قاری محمد شفیق چشتی صاحب کوں، جنہاں نے چٹائی دے اتے ٻہہ تے رب دی رضا دی خاطر اللہ دا قرآن پڑھائے۔ اور میں لکھاں مبارکاں پیش کرینداں محترم بھائی محمد اکرم صاحب کوں، جنہاں نے مسجد کوں ݙٹھے کہ واقعی مسجد ہے، لیکن چھوٹی مسجد ہے۔ ساکوں جنازے واسطے بڑی اشد تکلیف تھیندی ہے، بڑی پریشانی تھیندی ہے، عید پڑھݨ واسطے بڑی پریشانی تھیندی ہے۔ میں اینکوں لکھاں مبارکاں باد پیش کرینداں جنہاں نے 30 مرلے رب دی رضا دی خاطر وقف کر ݙتی ہے۔ اتھاں نماز جنازہ پڑھیندا رہسی، عید وی پڑھیندی رہسی اور اللہ دا قرآن وی پڑھیندا رہسی۔ لکھاں مبارکاں ہوون، کیونکہ کہیں دی زمین دے اتے ڈرامے چلدن، کہیں دی جگہ دے اتے اے میلے تے ٹھیلے تھیندن۔ دوستو، اے خوش نصیب ہے تے قیامت تک اللہ دا قرآن ہی پڑھیندا رہسی تے سوہݨے نبی دا فرمان ہی پڑھیندا رہسی۔ میں قاری محمد شفیق چشتی صاحب کوں ملتمس ہاں کہ جتنا کوئی ظلم دیاں آندھیاں آون، توں گھبرایا نہیں وی، لیکن ہݨ ہی پریشان نہ تھیویں، ہݨ ہی مونجھا نہ تھیویں۔ جتنا پہاڑ آون، جیویں توں ڈٹا رہیے، اگر غربت آئی ہے، تیں اے چٹائی نہیں چھوڑی، مدرسہ نہیں چھوڑیا، تنخواہ ختم تھی ڳئی ہے، تیں ادارہ نہیں چھوڑیا، تیں کہ کوئی ڳالھ کائنی، ٻچے ویسن یا لنگر گھن آسن، اساں او کھا گھنسوں، نہ قرآن چھڑیسوں، نہ محمد دا فرمان چھڑیسوں۔ حضرات محترم، ڈاکٹریں دی تنخواہ دا تہاکوں معلوم ہے، ماسٹریں دی تنخواہ تہاکوں معلوم ہے، لیکن 24 گھنٹے میرا بھائی پڑھیندا ٻیٹھے، الحمدللہ۔ قبلہ شاہ صاحب، اساں تے رول بندے ہیں، ساکوں نذرانہ کم ملے تے اساں اتھاں ویندے کائن سے، ساکوں ڈھڳ دے استقبال تھیندن، ویلاں تھیندن، لیکن اے غریب بندہ، حضرات محترم، میکوں اے وی پتہ ہے، جݙݨ انہیں مدرسے واسطے جگہ گھدی ہئی، اپݨی ہمشیراں دے زیور ویچ تے آیا ہا، لیکن دین دا دامن نسی چھوڑیا۔ الحمدللہ، اڄ تیکوں ثمر ملے۔ اڄ قبلہ شاہ صاحب دی صدارت دے اندر تیݙے ٻچیں دے اتے اوں دستار رکھیے۔ میں دعا کرینداں، اللہ تعالیٰ تیکوں سلامت رکھے، با کرامت رکھے۔ میں تہاکوں گزارش کریساں، میں منینداں اللہ تہاکوں بڑی دولت ݙتی ہے، لیکن گاہے بگاہے یار ایں مدرسے دا تساں خیال کراہے۔ اتھاں ساݙے ارد گرد کوئی نماز جنازے واسطے ساکوں جگہ نہیں لبھدی۔ او پرلے پاسوں اگر ہے تاں اتھاں تحفظ کائنی، جگہ ہر ویلے پلیت رہندی ہے، اتھاں کتے متردن، جگہ صاف کائنی، چار دیواری کائنی۔ تے میں مبارکباد پیش کرینداں بھائی محمد اکرم صاحب کوں، اتھاں نماز جنازے وی تھیسن تے عید وی تھیسی، اور اتھاں الحمدللہ ادارہ قائم تھیسی۔ کیا تہاݙا ارادہ ہے؟ ساریں دا ارادہ ہے؟ اتھاں ادارہ تھیوے نہ تھیوے؟ رب دا قرآن پڑھیجے نہ پڑھیجے؟ تساں۔ میݙی حاضری ہو چکی ہے۔ صرف میں خراج تحسین پیش کرینداں اپݨے برادر اصغر قاری محمد شفیق چشتی صاحب کوں، جنہاں نے چٹائی دے اتے ٻہہ تے رب دی رضا دی خاطر اللہ دا قرآن پڑھائے۔ اور میں لکھاں مبارکاں پیش کرینداں محترم بھائی محمد اکرم صاحب کوں، جنہاں نے مسجد کوں ݙٹھے کہ واقعی مسجد ہے، لیکن چھوٹی مسجد ہے۔ ساکوں جنازے واسطے بڑی اشد تکلیف تھیندی ہے، بڑی پریشانی تھیندی ہے، عید پڑھݨ واسطے بڑی پریشانی تھیندی ہے۔ میں اینکوں لکھاں مبارکاں باد پیش کرینداں جنہاں نے 30 مرلے رب دی رضا دی خاطر وقف کر ݙتی ہے۔ اتھاں نماز جنازہ پڑھیندا رہسی، عید وی پڑھیندی رہسی اور اللہ دا قرآن وی پڑھیندا رہسی۔ لکھاں مبارکاں ہوون، کیونکہ کہیں دی زمین دے اتے ڈرامے چلدن، کہیں دی جگہ دے اتے اے میلے تے ٹھیلے تھیندن۔ دوستو، اے خوش نصیب ہے تے قیامت تک اللہ دا قرآن ہی پڑھیندا رہسی تے سوہݨے نبی دا فرمان ہی پڑھیندا رہسی۔ میں قاری محمد شفیق چشتی صاحب کوں ملتمس ہاں کہ جتنا کوئی ظلم دیاں آندھیاں آون، توں گھبرایا نہیں وی، لیکن ہݨ ہی پریشان نہ تھیویں، ہݨ ہی مونجھا نہ تھیویں۔ جتنا پہاڑ آون، جیویں توں ڈٹا رہیے، اگر غربت آئی ہے، تیں اے چٹائی نہیں چھوڑی، مدرسہ نہیں چھوڑیا، تنخواہ ختم تھی ڳئی ہے، تیں ادارہ نہیں چھوڑیا، تیں کہ کوئی ڳالھ کائنی، ٻچے ویسن یا لنگر گھن آسن، اساں او کھا گھنسوں، نہ قرآن چھڑیسوں، نہ محمد دا فرمان چھڑیسوں۔ حضرات محترم، ڈاکٹریں دی تنخواہ تاں تہاکوں معلوم ہے، ماسٹریں دی تنخواہ تہاکوں معلوم ہے، لیکن 24 گھنٹے میرا بھائی پڑھیندا ٻیٹھے، الحمدللہ۔ قبلہ شاہ صاحب، اساں تے رول بندے ہیں، ساکوں نذرانہ کم ملے تے اساں اتھاں ویندے کائن سے، ساکوں ڈھڳ دے استقبال تھیندن، ویلاں تھیندن، لیکن اے غریب بندہ حضرات محترم، میکوں اے وی پتہ ہے جݙݨ انہیں مدرسے واسطے جگہ گھدی ہئی، اپݨی ہمشیراں دے زیور ویچ تے آیا ہا، لیکن دین دا دامن نسی چھوڑیا۔ الحمدللہ اڄ تیکوں ثمر ملے۔ اڄ قبلہ شاہ صاحب دی صدارت دے اندر تیݙے ٻچیں دے اتے اوں دستار رکھی ہے۔ میں دعا کرینداں اللہ تعالیٰ تیکوں سلامت رکھے، با کرامت رکھے۔ میں تہاکوں گزارش کریساں، میں منینداں اللہ تہاکوں بڑی دولت ݙتی ہے، لیکن گاہے بگاہے یار ایں مدرسے دا تساں خیال کراہے۔ اتھاں ساݙے ارد گرد کوئی نماز جنازے واسطے ساکوں جگہ نہیں لبھدی۔ او پرلے پاسوں اگر ہے تاں اتھاں تحفظ کائنی، جگہ ہر ویلے پلیت رہندی ہے، اتھاں کتے متردن، جگہ صاف کائنی، چار دیواری کائنی۔ تے میں مبارکباد پیش کرینداں بھائی محمد اکرم صاحب کوں، اتھاں نماز جنازے وی تھیسن تے عید وی تھیسی، اور اتھاں الحمدللہ ادارہ قائم تھیسی۔ کیا تہاݙا ارادہ ہے؟ ساریں دا ارادہ ہے؟ اتھاں ادارہ تھیوے نہ تھیوے؟ رب دا قرآن پڑھیجے نہ پڑھیجے، تساں توجہ ݙیو۔ میں ایہو کجھ عرض کریساں جو اساں شوق دے پنجرے بھن چھوڑین، ہݨ فصلی ٻٹیرے نہیں رکھݨے۔ اچھا، کہیں کوں جلیبیاں پسند ہن، کہیں کوں کنوں پسند ہن، میکوں تہاݙی چپ ہی وݙی پسند ہے۔ اساں شوق دے پنجرے بھن چھوڑین، ہݨ فصلی ٻٹیرے نہیں رکھݨے۔ جتھاں پیار دے کل گستاخ ہوون، اتھاں پیار دے پیرے نہیں رکھݨے۔ اساں جنگل اچ، اچھا، میں سݨینداں سئیں، جو توں وقت دا علم الدین ہوویں، تیݙے ہتھ وچ تیز خنجر ہووے۔ منہ کھولے نہ گستاخ کوئی، تیݙا ہر گستاخ کوں ݙر ہووے۔ اونکوں ماریں پرنم جڳ ݙیکھے، بھاویں او ملعون دا گھر ہووے۔ گستاخ دا قتل ضروری ہے، توڑے وقت دا گبر نر ہووے۔ ݙر ڳئے وے تساں۔ اوہ پرچے ساݙے اتے تھیندن تے ݙرے تساں ٻیٹھے۔ ٻولو نا یار، سبحان اللہ تاں اچا ٻولو نا۔ جݙݨ لبیک دا نعرہ لڳے تے ملک ممتاز دا ناں نہ آوے، ول ارمان لڳدے۔ نہ آوے تے تساں اچا سبحان اللہ نہ آکھو، ول ارمان لڳدے۔ ول میں چار سطراں پڑھداں جو یار بنا، دلدار بنا، ݙکھے ݙینہہ نبھاوݨ کیا فائدہ؟ جیڑھا سݨ فریاد نہ غور کرے، اونکوں درد سݨاوݨ کیا فائدہ؟ جیکوں لڳڑی پیت دی میت نہیں، اتھاں نین اڑاوݨ کیا فائدہ؟ بس ساقی کہیں لاغرض پچھوں مل شان ونڄاوݨ کیا فائدہ؟ جݙاں پاک نبی تے حرف آوے، ارشاد بھائی توجہ۔ جݙاں پاک نبی تے حرف آوے، ہر سوچ وسارݨی پوندی ہے۔ جݙاں سر توں پاݨی تار تھیوے، ول ٻیڑی تارݨی پوندی ہے۔ ہک ممتاز دی منت نہیں، دستور ہے لوگو دنیا دا۔ جݙاں کتا چھتا تھی ونڄے، ول گولی مارݨی پوندی ہے۔ اچھا سئیں، سݨیا نا سئیں۔ اللہ اچا سبحان اللہ۔ اوویں دور کنوں سئیں سݨدے ہن، ونڄ در سݨواویں ٻئی چس ہے۔ اللہ اچا سبحان اللہ۔ اوویں دور کنوں سئیں سݨدے ہن۔ ویسے حالی ڈیٹ پئی ہے، خیر ہے۔ توجہ ہے سئیں؟ اڄ دی ݙیہاڑ تاں پئی ہے نا، جیویں سئیں فرمائے، مونجھے نہ تھیوے، اچا ٻولو سبحان اللہ۔ اوویں دور کنوں سئیں سݨدے ہن، ونڄ در سݨواویں ٻئی چس ہے۔ بݨ بردہ سئیں دے کتیاں دا، ونڄ در تے ٻاہویں ٻئی چس ہے۔ وے جھل تیر قضا دیاں نوکاں دے، اے درد بچاویں ٻئی چس ہے۔ اوویں ظفر موت تاں آوݨی ہے، مر سئیں دے ناویں۔ اوئے قبر اچ پرچہ نہ پکڑسنی۔ اوئے قبر اچ اے دولت کم نہ آسیا۔ کجھ سوچ سمجھ کے رستہ گھن، تیݙیاں منزلاں اڳاں ٻہوں دور آسن۔ جیڑھی خاک تے خاک اݙئی رہندیں، ہیں خاک دے وچ تیکوں پور آسن۔ جے الفت ہئی مٹھے مدنی دی، وے تیݙی قبر اچ ٻل او نور آسن۔ وے کہیں نال نی ونڄݨا ظفر تیݙے، تیݙی قبر اچ صرف حضور آسن۔ قاری صاحب گھبراویں نہ، مونجھا نہ تھیویں۔ توجہ ہے نا؟ اے طالب مسافر باسیاں روٹیاں گھن آون، ہیں، اے بادشاہ ہویا سالݨ گھن آون، کوئی ڳالھ کائنی، برداشت کر ونڄن، او ویلا آسی وقت دے امام ایہے ہوسن، وقت دے خطیب ایہے ہوسن۔ دلڑی نہ کر ارمانڑی، ایویں ہوندن عشق دے سانڑی۔ ݙیکھی نہ دل بے دل بݨی۔ ٻے سمجھن نہ سمجھن، دلو تساں تاں سمجھ والے بیٹھے ہو نا۔ ݙیکھی نہ دل بے دل بݨی، ہیں راہ وچ ہن چرچل گھڑی، ہمت کریں سر تئیں تݨی، لاویں توں وس امکانڑی، دلڑی نہ کر ارمانڑی، ایویں ہوندن عشق۔ نئیں تار پر ٹپ مار ݙے، سر کر حوالے یار ݙے، عاشق وانگوں سر وار۔ بلکہ ایں آکھاں تنویر بھائی، نئیں تار پر ٹپ مار ݙے، سر کر حوالے یار ݙے، سوہݨی وانگوں سر وار ݙے۔ کر ݙے فدا جند جانڑی، دلڑی نہ کر ارمانڑی، ایویں ہوندن عشق دے سانڑی۔ سک حب رکھ توں خیر البشر، چھڈ نہ اے در، ہیں در تے مر، اندر قبر، یوم حشر، رکھسی خبر ہر آنڑی۔ ہلیندے نہیں وے تساں۔ اے قیمتی شعر سݨیندا کھڑاں تے سݨیندا ہی مفت کھڑاں۔ الو تے چا سبحان اللہ۔ وے سدرہ ڳیا جبریل کھڑ۔ شاعر نے معراج بیان کیتے۔ سدرہ ڳیا جبریل کھڑ، تھیندا نہ کھڑ، ویندا او سڑ، رف رف ڳیا عرشاں تے چڑھ، وے رب دا تھیا مہمانڑی۔ دلڑی نہ کر ارمانڑی، ایویں ہوندن عشق دے سانڑی۔ سک حب رکھ توں خیر البشر، چھڈ نہ اے در، ہیں در تے مر، اندر قبر، یوم حشر، رکھسی خبر ہر آنڑی۔ دلڑی نہ کر ارمانڑی، ایویں ہوندن عشق دے سانڑی۔ بلکہ شاعر نے آکھے، ساقی وسار نہ یار کوں۔ ہائے ہائے۔ عام کلام نہیں، شاہ صاحب، ہک عالم دین دا کلام ہے۔ عالم بھی ہے۔ آہ بندے میں منگداں جیڑھے ہک ہک ہزار دا عطیہ پیش کرے۔ بس، میں زیادہ نہیں آہدا، اتنا وقت نہیں۔ پہلا کیڑھا سڄݨ ہے قاری صاحب، اے 1000 دا عطیہ میں پیا ݙیندا۔ بابا سئیں ناں ݙسو اپݨا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ بابا عبدالستار نے ہک، واہ سئیں واہ۔ اللہ سلامت رکھے، اللہ تہاکوں سلامت رکھے سئیں۔ اے عطیہ وچ ملو۔ ماشاءاللہ۔ ملک ہاشم صاحب نے 1000 دا عطیہ پیش کیتا، بابا ناں ݙسیسو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میرے ویر، اللہ سلامت رکھے، ناں ݙسو۔ اللہ قبول فرماوے۔ ایویں جلدی دے نال، ماشاءاللہ، جی سئیں۔ محمد شعبان صاحب نے 1000 دا عطیہ، اٹھیا ہو نا، ماشاءاللہ، جلدی کرو۔ 500-500 والے تاں تساں تاں ٻیٹھے نہ رہو نا، جلدی جلدی۔ میں تاں 1000 دی اپیل کیتی ہے۔ اللہ تعالیٰ تہاݙے رزق وچ برکت پیسی۔ جی، ملک اکرم صاحب نے کتنا سئیں؟ 1000 روپیہ دا عطیہ پیش کیتے۔ اللہ تعالیٰ تہاݙے، ݙیکھو نا، اے کافی اخراجات دی ضرورت ہے۔ ماشاءاللہ، ایں ادارے دے خادم محترم بھائی محمد اکرم صاحب ہن، انہاں دی نگرانی دے اندر اے دین دا کم تھیسی۔ ماشاءاللہ، اتھاں جنازہ گاہ وی بݨسی۔ الحمدللہ۔ ملک فرید صاحب نے 1000 دا عطیہ، ماشاءاللہ، اللہ تعالیٰ۔ ملک شریف صاحب نے 1000 دا عطیہ، جی۔ بھائی ناصر صاحب 1000 دا عطیہ، ماشاءاللہ۔ مٹھو بھائی کشمیری 500 دا عطیہ، یار اے تندور تے روٹیاں لیندے۔ اے قاری صاحب 500 دا عطیہ، میݙا وی نال لکھوا چھوڑو۔ ملک مرید صاحب نے 1000 دا عطیہ پیش کیتے۔ تے ماشاءاللہ، کتنا سئیں؟ ملک رمضان صاحب نے 1000 دا عطیہ پیش کیتے۔ اے نہیں صرف ہݨ خدمت کرݨی ہے، کوشش کرو یار، کوشش کرو۔ مہینے دے اندر تساں ہک اپݨا ذہن بݨا گھنو، 1000 تھی سڳے، 500 تھی سڳے، ایں ادارے واسطے، تاکہ اتھاں ادارہ بݨے۔ گرمیاں آوݨ والا ہن، ٻچے قرآن دی تعلیم حاصل کرن، اتھاں درس گاہ بݨ ونڄے۔ اساݙے گھر وچ سئیں دا صدقہ پکدی ہے، روٹی کھاندن ٻال مدینے والے دی، شالا جیوے آل مدینے والے دی۔ رل کے چھیڑیے ڳال مدینے والے دی، شالا جیوے آل مدینے والے دی۔ لوکیں دا گرانٹ آندے، ساݙی گرانٹ آندی ہے میاں۔ تے کتھوں آندی ہے؟ ݙساں؟ ٻولو سبحان اللہ۔ رل کے چھیڑیے ڳالھ مدینے والے دی، شالا جیوے آل مدینے والے دی۔ ساݙے گھر دا آٹا پاݨی دُدھ لسیاں، ساݙے گھر دا آٹا پاݨی دُدھ لسیاں، سبزی مرغی دال مدینے والے دی۔